سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه دوراخانی یا قمرجانی هاواسینین آموزشینه باشلاییرام. بو هاوادا کؤکوموز می کؤکودور. تیونر ایله آلت سیملریمیز. اوست سیملر. اورتا سیملر. اول بؤلوموموز هاوانین اینتروسو یا مقدمه‌سیدیر کی، بو قسمت چالیناندان سونرا دوشوروک هاوایا. بو جلسه‌نین چالغیسینی چالیم، سونرا کئچک توضیحاتینا. بو جلسه‌نین چالغیسی ایدی بو. هاوانین اینتروسو یا مقدمه‌سیدیر. گئدک ایندی میزان به میزان توضیحاتینا. اول میزانیمیزین چالغیسی بو حالتده‌دیر. میزانلاریمیز 5/8-دیر، ریتمیمیز 5/8 اوستونده‌دیر. بو میزاندا هر بئش مضرابیمیز بیر میزانی تشکیل وئریر.